تیݙیاں محل تے ماڑیاں، ساݙیاں جھوپڑیاں، غریب بندے۔ او سرائیکی اچ آہدے نی۔ تے اڄ اساں قاصر دے مہمان ہیں دیرے غازی خان دے وچ۔ اور تساں ݙیہدے پئے ماشاءاللہ اڄ یاداں تازیاں تھی ڳئن۔ وݙیاں وݙیاں بلڈنگاں تے وݙے وݙے روڈ تے شان شوں کشا ڳئے نی۔ اڄ ککر دی چھاں تلے ٻیٹھے ہیں۔ تساں کݙاں ٻیٹھے ہوسو تہاکوں پتہ ہوسی ککر دی چھاں کیویں ہوندی ہے۔ لیکن اے ککر دی چھاں ایویں ہے، ایویں ݙیکھو تے پورا اتوں آسمان ݙسدا پئے۔ بھلائی قاصر دی مہربانی ہے، گھن آئے۔ سویرے ساݙی تیاری ہے، اسلام آباد ویندے پئے ہیں۔ قاصر کوں میں کہ یار گݙی دھوا ݙے، ایں ساݙی گݙی سروس تے لا ݙتی ہے۔ تے گݙی سروس تھیندی پئی ہے، سویرے انشاءاللہ اساں کل پرسوں ترسوں اسلام آباد روانہ تھی ڳئے۔ دیرے جیڑھا ساݙا کم ہا، او تھی ڳئے۔ دیرے کم کیا ہا؟ ٻال کورس مکمل کیتی ٻیٹھے ہن۔ ہݨ انہیں کرݨا ہے کم۔ او بھاویں فائیور تے کرن تے بھاویں اپݨا سٹور لانچ کرن۔ 7 ݙینہہ دی ورکشاپ رکھی ہاسے، انہاں دا سٹور لانچ کروائے سے اور سارے ٻالیں دا 100% فیڈ بیک ہے۔ اڄ اتوار ہے، اڄ ولا ہی اساں کلاساں لوائن تے ٻہوں اچھا تھئے۔ اور سارا کریڈٹ ویندے قاصر کوں، انہیں بڑا مینج کیتے، ورکشاپ مینج کیتے نے، 24 گھنٹے ڈیوٹیاں ݙتے نے، ہفتے اتوار دی چھٹی ختم کیتی ہے، انہیں دی مہربانی۔ ہݨ تہاݙے واسطے ہے کہ جو تھی ڳیا سو تھی ڳیا۔ تساں ݙیہدے رہ ویندے وے، ولا تساں چک ڳئے وے، کوئی ڳالھ نہیں۔ ہݨ نویں سیشن ولا سٹارٹ۔ تساں ہی سوموار کنے آؤ، جمعے کنے آؤ، عید میلاد النبی منا کے آؤ، ایندے بعد آؤ یا پہلے آؤ، تساں آ سڳدے۔ تساں دیرے آوݨے، جیل روڈ تے قاصر ٻیٹھن تے۔ ہݨ میں انہیں کوں آکھ ݙتے، میں او جیڑھے وݙے پھل نہیں لاتے، او وݙے پھل ٹیبل تے لاتے۔ جوں ہی تساں آسو، تہاکوں فوراً ہک پھل ہی پکڑا ݙیسن، ہک پاݨی the glass ہی پکڑا ݙیسن، نال ٹرے تہاکوں چائے دا کپ ہی مل ویسی۔ تے اڳوں کیا تھیسی؟ اڳوں تہاکوں مشورہ ݙیسن، تہاکوں کیا کرݨا چاہیدا ہے۔ اوں مشورے دے مطابق تہاݙا کم کار سٹارٹ تھیسی، تساں اوندے تے ورک کر سڳدے وے، تہاکوں اوندا رزلٹ ملسی، نتیجہ ملسی، اللہ پاک تہاکوں کامیابی ݙیسی۔ لیکن محنت ضروری ہے۔ میں اکثر آہدا رہنا، کیا آہدا رہنا کہ تھک ݙٹ نال کم نہیں چلدا۔ اگر تساں شارٹ کٹ ڳولیندے پئے وے، ولا ہی کم نہیں چلدا۔ کم چلسی بھتیر نال۔ بھتیر میں ݙتا ہویا قاصر صاحب کنے، مطلب جیڑھا لڳے تے ایویں چم لہائی آوے۔ او بھتیر انہیں کنے ہے، اے تہاݙی ٹیوننگ کریسن، تہاکوں سدھا کریسن، پیار نال، اخلاق نال۔ تے تہاکوں ݙسیسن تساں کرݨا کیا ہے۔ ولا تساں کر سڳدے وے۔ اور چنڳا بھلا چیزیں میں ناں نہیں گھنݨا چاہندا، میں آہداں ایویں خالی پر ذہن اچ خیالی پلاؤ نہ پکائے۔ تہاکوں صرف ہک کم ہے، امتیاز بھرا دی طرفوں تہاکوں اے چاہ دی دعوت۔ چاہ پیوݨ آوݨی ہے تساں جیل روڈ تے، I S A D G خانے۔ قاصر تہاکوں چاہ پلیسن۔ بھلا اتھاں پچھائے بھی ہݨ میݙی اے تعلیم ہے، میں پنج پڑھیا ہویا، ست پڑھیا ہویا، 14 پڑھیا ہویا۔ اتنا میݙے کنے پیسہ ہے، میرے کوں کیا کرݨا چاہیدا ہے؟ میں موبائل چلا سڳدا، میں کیا کرݨا چاہیدا ہے؟ میں لیپ ٹاپ چلا سڳدا، میں کیا کرݨا چاہیدا ہے؟ اوندا ولا جیڑھا تہاکوں مشورہ ݙیسن، تہاݙے ٻیڑے پار تھی ویسے۔ اگر میں اتھاں ݙسا ݙینا، ولا تساں سرچ کرݨ پئے ویندے وے، ولا کݙیں نہ کݙیں اڑ پوندے وے۔ کہیں وجہ کنے میں لسٹ نہیں ݙسیندا پیا۔ جیڑھا آسی، اوندے نال پہلے اوندی سݨنی ہے، ولا کجھ سݨاوݨی ہے۔ اور ولا جیڑھی تساں سݨیسو اوندا رزلٹ نکلسی۔ انشاءاللہ بہت اچھا رزلٹ نکلسی۔ تساں ساریاں کوں دعوت تھی ڳئی۔ کجھ مارکہ جہاں راجن پور چوں رہندے پئن، ایویں پورے آؤ پئے دیرے تک، اے ساری ساݙی اپݨی پٹی ہے۔ تے کجھ ایویں اساں ایویں تھوڑی جیہاں سلپ ماروں، چوک قریشی، کوٹ ادو تے لیہ بکھر۔ ہک بندے آکھیا، توں چوک قریشی کنے کوٹ ادو ݙاتری گھن آ۔ یار محبت دی ڳالھ ہوندی ہے، میݙا دل آہدے میں کوٹ ادو چوں گھنݨی تے میں کوٹ ادو تھی آ کے ݙاتری گھناں۔ لازمی تے نہیں میں چوک قریشی چوں گھنݨی ہے۔ تے تونسے تک جیڑھے لوگ ݙیہدے پئے وے، تساں کچھا نہیں کرݨا، اے نہ سوچو کیا تھیسی۔ تساں آؤ، قاصر کنے چائے پیو، انہیں نال ڈسکس کرو، اے تہاکوں ݙسیسن، انہیں نال حال وال کرو، گزری وہاݨی انہیں نال شیئر کرو، اتا پتا ݙسیسو، بعد وچ تہاکوں ݙسیسن تہاکوں کیا کرݨا چاہیدا ہے۔ ولا تہاکوں ایندا رزلٹ ہی ملسی۔ نہ تے روزی وݙی اوکھی ہے۔ اگر تساں ݙیکھݨے تے میں کیمرہ گھمیندا پیا، ݙیکھو تاں۔ ݙکھاویں یار، کیویں روزی اوکھی ہے۔ ہائے۔ اے ݙیکھ، روزی اوکھی ہے۔ او آکھے، اماں آکھے، میرا پتر پڑھ، نہ تے تیکوں کنڈا کھواواں۔ میرا پتر پڑھ، نہ تے تیکوں مزدوری کرݨی پوسی۔ ہݨ اڄ کل دیاں مائریں یا اڄ کل دے بزرگ پتہ کیا نصیحت کریسن؟ میں تہاݙا بزرگ تھی ڳیا کہ اڄ کل تساں لیپ ٹاپ نہ چاتا، اڳوں تہاکوں تھݙے کھاوݨے پوسن۔ اڄ کل تساں لیپ ٹاپ نہ چاتا، تساں اپݨے ڈگریاں تے سی ویاں چا کے روسو ودے، پر کشے نہ بݨسی۔ کوئی تہاکوں کھنگسی نہ، کھنݨ تے دور ڳالھ، تہاکوں کھنگسی نہ۔ کہیں کم دے کنا ہوسو۔ اے اوہا ترتیب بݨسی سر، جیویں او ساݙے وݙے بزرگاں نال ٻہو نا کہیں ویلے۔ ہاں۔ پچھے آہدن، یار، اوں ویلے پڑھ پوں ہا، اوں ویلے پڑھدے نہ ہاسے۔ ہاں۔ ساݙا فلاݨا یار جیڑھا ہے، او اٹھ پڑھیا ولا تحصیلدار لڳ ڳیا۔ جی ہاں۔ تے او پچھے بعد وچ ٻہہ کے جیڑھا ہے نا، پچھے ایویں ارمان کریندے ٻیٹھے رہسو بھئی یار، اوں ویلے امتیاز صاحب پٹدا رہ ڳیا۔ اوں ویلے اساں لیپ ٹاپ چا گھننا۔ تے سئیں ساݙے واسطے نصیحت ہے۔ خیر، اساں ڈیرہ غازی خان وچ ٻیٹھے ہیں، ککر دی چھاں تلے ٻیٹھے ہیں، ماچس اتے ٻیٹھے ہیں۔ اے بھرا ودے، اے ساݙی خدمت کریندا ودے۔ اللہ ایکوں سلامت رکھے، اللہ پاک ایکوں ست ستھرا کرے، اے گھوٹ بݨے، اپݨی ماں دا لال ہے۔ اے رزق حلال کماوے، کھاوے، تساں رزق حلال کماؤ، کھاؤ۔ اساں وسیب دی خدمت کریندے ودے ہیں، انشاءاللہ وسیب دی خدمت کریندے رہسوں۔ وسدے رہو۔